السلام عليڪم محمد سيدي مٺو ارباب هالا موضوع ڪلام چوندا آهن جنهن سان پٿر به پاڻي ٿي ٿي ويو اها صدا اڄ ڇو بي اثر ٿي ويو؟ چوندا آهن جنهن سان پٿر به پاڻي ٿي ٿي ويو اها صدا اڄ ڇو بي اثر ٿي ويو؟ عجب ڪشش هئي سمنڊ جي سائن اکين ۾. عجب ڪشش هئي سمنڊ جي سائن اکين ۾، هر هڪ چشمو ان طرف ٿي ويو، جنهن سان پٿر به پاڻي ٿي ٿي ويو، اها صدا اڄ ڇو بي اثر ٿي ويو؟ صبح جو سج اڀرڻ مهل کان ۽ وڃڻ واري شام جو جادو آهي. صبح جو سج اڀرڻ مهل کان ۽ وڃڻ واري شام جو جادو آهي. پاڇولو منهنجو وڏو يا فريب نظر جو ٿي ويو، جنهن سان پٿر به پاڻي ٿي ٿي ويو. اها صدا اڄ ڇو بي اثر ٿي ويو؟ ويس بدلائي شهر ۾ نڪر ته خبر پونئي. ويس بدلائي شهر ۾ نڪر ته خبر پونئي، ڇا چوي ٿو، ڪير ڪنهن جي لاء ڪهڙي ڳالهه چئي ويو. چوندا آهن، جنهن سان پٿر به پاڻي ٿي ٿي ويو، اها صدا اڄ ڇو بي اثر ٿي ويو. ختم ڪڏهن ڪونه ٿيندو سلسلو اهل وفا. ختم ڪڏهن ڪونه ٿيندو سلسلو اهل وفا، دلربا ٿورو سوچ چپ ڇو ٿي ويو؟ چوندا آهن جنهن سان پٿر به پاڻي ٿي ٿي ويو، اها صدا اڄ ڇو بي اثر ٿي ويو؟ مسيحا کي ڪهڙي به ڳالهه نه چئجان، مسيحا کي ڪهڙي به ڳالهه نه چئجان، دل جو درد منهن مان ظاهر ٿي ويو. چوندا آهن، جنهن سان پٿر به پاڻي ٿي ٿي ويو، اها صدا اڄ ڇو بي اثر ٿي ويو؟